بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میرا یوٹیوب چینل ݙیہدے پیو، I am شفیق آفیشل۔ خدا اڄ دی ویڈیو نا جیڑھی ٻہوں ہی مزیدار ہے۔ اڄ دا ولاگ اساں تہاکوں ݙکھلیندے پیوں۔ اے ودوں اساں مال چراوݨ، واڑ اڄاڑ کیتی پیوں ہنے دے وچ۔ اساں اے ودوں مال چراوݨ، تہاکوں اڄ ݙکھلیندے پیوں وہ ماحول۔ تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کر گھنو، پہلے پہلے گھنٹی دے بٹن کوں دباؤ، جیڑھی میں ویڈیو بݨیساں نا فوراً ہی تہانوں پڄ ویسے۔ باقی تہاݙی کمال محبت ہے، اساں تہاݙے نیاز مند ہے، تہاکوں مال ݙکھلیندے پیوں اڄ۔ اے مال نا جیڑھا ہے رڄ ڳیا، ہݨ ٹٻے تے چڑھیا ودن، ݙیکھو سنگت، ٻکریاں ٻکریاں۔ ہاں، باقی ماحول ہے کجھ اے ودن۔ اے سارا ماحول تہاکوں ݙکھلیندے پیوں، اے اک دا ٻوٹا کھڑے، سارے ماحول ہن ایݙے اوݙے۔ ہاں، باقی سنگت تہاݙے نیاز مند ہے۔ اساں نا جیڑھا ڳویں چریندے ودوں، ڳویں۔ ہاں، اتھاں کرے بور لڳا پئے تے بور دے ٹٻے ہن۔ اے بور دے ٹٻے ہن، ایݙوں اے کھڑے ہک پودا ہے نا گدڑ واڑ۔ اساں گدڑ واڑ آہدوں سرائیکی اچ۔ ہاں، اے ہے بور سنگت، ݙیکھ گھنو بور۔ اے ہے بور۔ ایندے وچ نا پاݨی کھڑے، وچ بوتلاں ڳیاں پئین، بوتلاں۔ اے سارا ماحول ہے ایݙے اوݙے۔ ایݙوں ہک جوان اے ودے، سلام کر۔ ہاں سنگت، اے ماحول ہے ایݙوں جیڑھا نا ڳویں چردیاں ودن۔ اساں تہاکوں ہݨ ڳویں ݙکھلا ݙیندوں ہک منٹ دے وچ۔ اتھاں کر چھوہر پئے مریندن واڑ، ٻکریاں چریندن نا، انہیں کوں واڑ ہی مریندن، اللہ انہیں کوں اساں آکھے تے واڑ مارو ٻیلی۔ ہاں، اے واڑ پئے مریندن۔ ایݙوں اے واڑ ہن، اتھاں کر ٻکریاں چردیاں ودن۔ اے ہے لیلا، جے کوں ضرورت ہووے لیلا، کمنٹ اچ ݙس ݙیو، اساں تہاکوں لیلا کھوا ݙیسوں گوشت اچ۔ اے جوان ودن واڑ مریندے۔ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو، فٹ ہو؟ ہاں، یوٹیوب چینل کوں سبسکرائب کرو۔ میرے چاچے دے یوٹیوب چینل کوں سبسکرائب کرائے۔ دوستو، چاچے دے یوٹیوب کوں لائک کرائے۔ چنڳے چنڳے کمنٹ کرو۔ چنڳے چنڳے سامان ݙیوائے۔ چاچے کوں لائک کرائے، چنڳے چنڳے سامان ݙیوائے۔ اے سارا ماحول ہے سنگت ایݙے اوݙے۔ ہاں، باقی اساں سنگت دے نیاز مند ہیں۔ ماشاءاللہ، کمنٹ آئے پئے ہوندن، چنڳے چنڳے کمنٹ آئے پئے ہوندن، اساں کمنٹ چیک کریندے رہندوں۔ اے نہیں کہ ویلے اساں کمنٹ چیک کر سکدے، کمنٹ آئے پئے ہوندن چنڳے چنڳے، ماشاءاللہ تہاݙے کمنٹ آئے پئے ہوندن۔ باقی رازق خان، تیری زندگی دی خیر ہووے، تیری پردیس زندگی اچھی گزرے گودا، تیری زندگی دی خیر ہووے۔ تیرے کمنٹ اساں ݙیہدے رہندوں، ہر ویڈیو توں ساݙی ݙٹھی پیا ہوندیں، تیری زندگی دی خیر ہووے، اساں تیرے کمنٹ چیک کریندے رہندوں رازق۔ ہاں، باقی اکاڑے والے نیاز مند ہن ساݙے، اکاڑے والے ݙیہدے رہندن ویڈیو۔ ہاں، اکاڑے والے ݙیہدے رہندن۔ رازق خان۔ ٻیا اوں رازق خان، تیرا کم پردیس کیویں لڳا پئے؟ ݙسیں ݙیویں حال وال۔ ٻیا فٹ ہیں، ٹھیک ہیں۔ ٻیا دوستو، ساݙا اتھاں کرنا جیڑھا او ٻکریاں بھڑیاں پئین ݙو آپت اچ۔ ہاں، اے ماحول ہے سارا سنگت۔ تے اساں نا جیڑھا کل ویڈیو کانا بݨائی ہاسے، اساں کوں ذرا کم پئے ڳیا تھوڑا جیہاں۔ تے اساں آکھے اڄ چریندے ودوں مال تے دوستاں کوں ݙکھال گھنوں۔ تے کل دی ویڈیو انشاءاللہ آویسے نویں۔ تے اساں آ ڳئے ہݨ ہک آجڑی ٻئے کنے، اے آ ڳئے۔ ہاں، سݨاؤ سئیں، ٻکریاں کیویں چریندے ہو اتھاں تہاں، کیں دے واڑ ہن، کیویں حال ہے؟ اے دا سنارے دے واڑ ہن۔ اچھا، اچھا۔ چریندے کھڑوں ٻکریاں۔ جی ہاں۔ تے بس۔ اے مفت چریندے ہو یا کیویں کرے، مار ݙیندے ہو انہیں کوں کیویں؟ ایویں مفت چرائی ودوں۔ اچھا، اچھا، واڑ مار کانویں ݙیندے ہو انہیں کوں؟ کانا، ایویں مفت۔ اچھا، اچھا۔ اچھا، چوکھیاں ٻکریاں تہاݙیاں مقصد ہے؟ اساݙیاں چار ٻکریاں ہن۔ اچھا، اچھا۔ مقصد ہے توں، اساں اپݨے دوستاں کوں ہک لیلا کھواوݨ چاہندے ہوں تے ہک ݙے ݙیسو مُل نال؟ جی ہاں۔ اچھا، اچھا، کیا ریٹ ہوندے ٻکریاں دا؟ ریٹ۔ ہاں دوستو، اے ݙو لیلے بھڑے پئین، ٻئے ݙیکھ گھنو۔ ہاں، اے حال ہے سنگت، باقی نیاز مند ہیں اساں تہاݙے۔ اڄ دی ویڈیو نا جیڑھی ختم ہو چکی ہے، کل دی ویڈیو اچ انشاءاللہ ملسوں۔ کل دی ویڈیو اچ انشاءاللہ ملسوں۔